ہاں سئیں، ݙو تریخاں تھی ڳیاں، بھڄ بھڄ تھک پئے ہیں، قاضی دا کوئی ہتھ نہیں آندا، ہݨ کیا کروں؟ تیں تاں ٹپا ماریا چا۔ ݙیکھو، ہݨ ٹپا مارے تھے، ول ہݨ تساں وݙے بھرا وے، توں بھوڳو۔ ڳولو قاضی، نکاح پڑھسی تے کہاݨی کتنی اوکے تھیسی۔ پریشانی کنے سر پھٹدے، ݙو تریخاں تھی ڳیاں، بھڄ بھڄ تھک پئے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ شہزاد بھائی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر ہے سئیں، اڄ پھل شل تے ہار ہار شار تے۔ اوئے یار، بس۔ نہ پچھ یار، نہ پچھ یار۔ کیویں؟ ݙوجھی تریخ ہے کاکا، تھک تھک پریشان ہاں، ایں نامراد ایہو جیہاں کوئی ٹپا مارے چا، ݙو تریخاں تھی ڳیاں، کوئی قاضی ہتھیں نہیں آندا۔ کیا مسئلے دی وجہ کنے؟ ہاں یار، انہاں دا با نکاح پڑھواؤں تے انہاں کوں ہکو جیہاں کروں۔ بھلا اے کوئی ڳالھ ہے، قاضی اپݨے ہتھ اچ ہے۔ ہیں؟ ہاں۔ قاضی ہے؟ قاضی ہے۔ یار، ایہو تاں بھرا تے احسان کر چا، ساری زندگی میں تیݙا احسان۔ احسان کیا، پیسے 5000 لڳسی۔ او یار، ڈھڳ 5000، 5000 توں گھن گھن تے میں ٻیٹھا، 20 منٹ اچ میرے کول واپسی ڳالھ۔ 5 منٹ، 5000 ساکوں ݙیو، 5 منٹ اچ قاضی۔ اے گھن، 5000 لائی بھرا، ٹھیک ہے؟ اے ونڄ تے ول اساں تیݙا انتظار کریندے ٻیٹھے سے یار، ٻہوں پریشان ہاں، سارا کم کار روک تے میں تھائیں ٻیٹھا تھیا، انہاں کوں ہکو جیہاں کروں تے کماں ضروری۔ ہݨ دول کھڑکوا ݙینا، اے کوئی ڳالھ ہے؟ ونڄ، ونڄ، ونڄ میرا بھرا، ونڄ، ونڄ۔ وݙی پریشانی پڑی کھڑی ہے یار، پیسے ہی گھن گھدن، چھوہر دا نکاح ہی پڑھاوݨے، ݙیکھو کیا پڑھدی ہے، ہیں؟ ہکو نہ والا اڄ کوئی پٹی پڑھاؤں تے تھائیں کر کوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم سئیں استاد جی۔ کیا گرمی دے وچ کھڑی کٹیا پھاٹیا۔ آ ہک تھوڑا جیہا کم ہے جو کروا تے روزی۔ کم تاں کاکا کریندے نہیں کھڑے تیرے سامݨے۔ آ ہک موٹی روزی تیکوں لڑوینے ہیں۔ ٹھیک ہے سئیں، چار بڑے دے چوری کروینے۔ ہک بندے دا پڑھاوݨا نکاح، ٹھیک ہے؟ بس توں ڈسٹر چائی ڄل۔ توں ڄل تے نکاح چا پڑھا تے رقم 5000 ہے۔ کاکا ڈسٹر، میں سلاں کٹݨ والا بندہ ہاں، میں نکاح کیویں میرا بھرا؟ خدا دا بندہ، کجھ نہیں تھیندا۔ چاہیے وہ آدھنے والا تے بس ایویں لکھ پڑھ کر تے۔ خیال کریں توں کہنا پویں۔ نہ بھائی، بھولا ہی۔ ٹھیک ہے، وسیم۔ انہاں کوں کیا پتہ؟ آخر میں مالکاں کوں آکھیں بھی ساکوں ٹائم کائنی، اساں کم نہیں کریندے بس۔ ٹھیک ہے، بس۔ استاد آسی کنا۔ اے ہݨ 2 منٹ ہن، خدا دے بندیا، پنجی پنجی سو اتھیں کر مروڑ تے پاسے۔ یار، 5000 ݙتو سے، 2 گھنٹے تھی ڳئے، حالی تاں نہ آئے۔ جی ہاں۔ اڳے پریشانی بڑی ٻیٹھی ہے۔ بندہ ݙو نمبر تاں نہ آ کتھیں۔ لڳدا تاں میکوں گردالی ہا، جیڑھا ایویں ڈڈکا جیہاں ہے آیا ہویا۔ وعلیکم السلام سئیں۔ او میاں سئیں، میاں سئیں، یار کمال ہے۔ بس اجی میں سدھی پڄݨا تے تانگھ لائی ٻیٹھا۔ میں تاں، تیں میکوں آکھیا بھئی 20 منٹ اچ آویساں۔ قاضی ہتھے نہ آوے، ݙیکھو چاہ ہے قاضی۔ آؤں پئے سئیں۔ ایہو قاضی ہے۔ قاضی ہے جی۔ جی، جی، بھائی، ایہو قاضی ہے۔ ایہو قاضی کاکا، کوئی نک تک نہیں آندا کھڑا۔ ایہو قاضی ہے میرا بھرا۔ ݙیکھو، اے قاضی نہیں نا۔ پتہ لڳدا سامان ڈھووݨ والا ٹرک آیا ودے۔ اے پگڑ مگڑ تے، اچھا، قاضی ہے۔ پگڑ مگڑ کاکا، رب دا کم جو کرݨ آئے ٻیٹھے، نکاح پاوݨ، پگڑ کیویں سروں لنگھے آؤں آپے۔ ہاں۔ تلاوت کرنے، خطبہ ݙیساں تہاکوں۔ ساکوں۔ یار، بندہ تاں کوئی میکوں ایہو عقل دا تھوڑا لڳدے۔ چلو گھنو۔ عقل دا تھوڑا کیویں کاکا، کوئی سند نال گھنو، گھنو، گھنو میرا بھرا، گھنو۔ یار، بس اساں پریشان ہیسے کاکا، اڳے پریشان ہیسے، توں مزید ساکوں پریشان نہ کر، توں نکاح پڑھا۔ تیری منجھ تاں نہیں مر ڳئی۔ او یار، ہک وار توں نکاح پڑھا یار۔ کاکا، توں اپݨا کم نبیڑ گھن، ہاں۔ کم نبیڑ۔ ہاں، سئیں نکاح پاوݨے بسم اللہ کر تے۔ جی، جی، نکاح پاوݨے سئیں، ٻیا اتھاں کوئی تساں ݙانگ پاوݨ آئے ٻیٹھے وے۔ چپ چپ تئیں ٻیٹھے، میں او ختم تے ٻیٹھے وے تے شاید وڄ کے آندے۔ کاکا توں یار، ساݙی ٹینشن ہے اڳے یار، توں ایکوں مسئلے کوں ودھا نہ، توں جیڑھا کم کرݨا ہے او کر۔ شہزاد بھی کمال دا یار، سمجھا یار، کہے جیہا بندہ گھن یار توں۔ نکاح پا، پیسے 5000۔ اچھا، سئیں ویل گول کرو ٻیٹھے، بسم اللہ کریندا پیا میں۔ ویل گول کوں توں دولچے دے میراثی ہیں۔ ویل گول نکاح دے اتے قاضی دے اتے ویلاں گولاں تھیاں ہوندیاں۔ پتر خوشی the time جو کوئی رجسٹر مجسٹر تے رکھیسوں پیسے۔ رجسٹر تے پیسے رکھیسوں۔ اچھا میرا پتر کیا ناں ہے سئیں گھوٹ دا؟ گھوٹ دا ناں ہے سئیں راہ وحید بخش۔ راہ ویندا وحید بیک۔ راہ ویندا وحید بیک سئیں۔ راہ وحید بخش یار۔ اچھا، راہ وحید بیک۔ اچھا جی، میں اڑدا میں کہا گھوٹ کوں کتھوں، میں کہا چوری چان۔ اچھا جی، ایندا نکاح نہیں تھی سڳدا۔ کیوں، کیا وجہ، کیوں نہیں تھی سڳدا؟ راہ وحید بیک۔ راہ the level اچا ہے سئیں، وحید بیک تھوڑا جیہا جھکا تھیا کر۔ ہیں؟ نکاح پاوݨ آیا ٻیٹھی۔ لیول ݙیکھا ہے، ساݙے نکاح پاوݨا ہے۔ لیول اتھاں اساں کوئی نہ کنے زمین ایکڑ لیول کرویندے پئے تیرے کنے۔ لیول دی ڳالھ پئی حساب۔ اچھا، اچھا، سئیں، میں او یار۔ اچھا، راہ وحید بیک سئیں۔ جی، جی، بھائی جان، گھنو، کھولو چا۔ اللہ دا نام منو تے پاؤ۔ خدا دا نام منو، بندے پچھوں پڄ نہ ویندی۔ مجبوری ہے۔ پر تم کو کھڑا۔ ایندا نکاح کائنا پوسی بھائی جان۔ اوئے کیوں کائنا پوسی؟ کیا وجہ ہے؟ کیوں کائنا پوسی؟ کیا ہے؟ رولا کیا ہے؟ کوئی میکوں مٹی لڳی ٻیٹھی ہے۔ ایندا نک ݙیکھو نا، سی پھٹی ہے، ݙیکھو سدھا۔ او صحیح بات ہے، اے تاں پھٹیا والا لڳدے بھائی جان، ݙیکھو کوئی۔ یار، اے کوئی دماغ والا ہلکا کوئی بندہ آوے، کہیں دماغ ساݙا چٹ کراݨا آوے، کیا ہے؟ ہک بٹھل سئیں مٹی دا بھرا ہو کاکا۔ کیا ہے؟ مٹی کوں کیا کرݨی؟ خدا دا بندہ، 5000 گھدی ٻیٹھیں، پروں نکاح لکھݨے انہاں دا۔ اوندے ذریعے میں منہ لپݨے سئیں۔ ݙیکھ۔ او، ہیلو، کہیں بلا کوں چائیں۔ کاکا، بلا نہیں۔ سر ݙیکھ پتہ لڳدے تے ٹرک والا اڳوں چھڄا ہے، اوکوں قاضی ہے، کہیں مکان ہے، مٹی دا بٹھل چاؤ، اݙوں پھٹی لے والے چاؤ، ایویں قاضی ہوندے ہن۔ میکوں تاں نہیں لڳدا قاضی ہووے۔ اچھا سئیں۔ یار، کاکے دا نکاح پڑھا۔ اے بندہ کمال دا ہے، بھائی جان، کانا نکاح پوسی کاکا۔ او کاکا، کیوں کانا پوسی؟ کوئی وجہ، کوئی ایشو ݙسا۔ شاول چا وا، ایندے نک کوں ملاوے۔ بھائی یار، مستریاں دا کم۔ مستری ہے، میں اپݨی شاک کو دے۔ قاضی ہے۔ کاکا، نہ، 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 5000 کر۔ کوئی نہ، اے پیا۔ ابا، نکاح نکلے دے، 5000 واپسی کر۔ میں کیا کراں، کھڑسن نکاح۔ روڈ توں پکڑ تے اوکوں کتھے آئیں قاضی؟ میں نہیں کتھے، نکاح پڑھے۔ اللہ دا پتہ کیا رے۔ کہیں ویلے پھٹی چاؤ تے کہیں ویلے بٹھل چاؤ تے کہیں ویلے، او یار، 5000 کڈھ سارا بس۔ توں اڳے اساں پریشان ہے تے یار، توں ساݙے نال ڈرامہ بݨایا ہویا یار۔ یا توں پیسے کڈھ اتھاں، اتھاں پیسے کڈھ تے ول ونڄ۔ میاں پیسے ݙینے۔ روڈ توں کہیں پیا۔ کاکا ہݨ۔ وݙا قاضی ݙے سائیں۔ یار، اے آؤ۔ بس یار ونڄ، یار ونڄ۔ نہیں پڑی۔ یار ہݨ تاں پیسہ ڳول گھن چکا۔ اے پیا کتھوں روڈ بلا توں چائی آئے، اوکوں آکھے قاضی۔ مستری کوں جھلے نکاح پاوݨ آ ڳئے۔ سر ݙیکھ جی میں۔ خدا دا بندہ تے پتہ لڳدا پورا ٹرک سر دے اُتے رکھی ودے۔ روڈ توں ڳئے پیا پکڑی آیا تے جوان نکاح پیا پویندے۔ سارا ملک صاحب مسئلہ خراب تھی ڳیا۔ او یار کرینے ہیں، کجھ کرینے ہیں۔ وی چوت اڳے پریشانی ہے ول، پریشانیاں چوں پریشانیاں۔